عليه السلام ارشاد فرمانا ليس الشديد بسرعة انما الشديد الذي يملك نفسه عند الغضب. حضور فرمانا طاقتور او نہیں جڑا میدان اس کہنو گھا چھوڑے, طاقتور او نہیں جڑا کہنو پچھاڑ دے وے ڈاڑھا تھی بنے. فرمایا در حقیقت طاقت او طاقتور ہوئے جڑا غصے دے وقت اپنے آپ نو قابو کر کے دے, جڑا غصے دے وچ اپنے آپ نو قابو نہیں کر سکدا وہ اپنے آپ نو طاقتور شمار نہ کرے, صبر کر کے دے اپنے آپ نو قابو کر کے دے غصے دی حالت وچ اپنے اوتے کنٹرول کر کے دے وہ بندہ طاقتور ہے. پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے لیس الخبر کل معینہ, فرما سنی سنائی گل وہ انہیں نہیں ہوتی, انہیں اکھا نہ لٹھی ہوئی ہوتی.